بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع جنگ بدر ءِ بابت ءَ انت۔ ہنچو کہ ماہ رمضان المبارک قرآن پاک ءِ ماہ انت، فرقان ءِ ماہ انت، رب کریم سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ ہمے وڑا ماہ رمضان المبارک تہا یک فرقانے واقع بیتگ۔ بلے اے چون، اے کجام فرقانے؟ اے کجام فرق انت؟ حق اور باطل ءِ درمیان ءَ فرق۔ اور اے جنگ بدر ءِ فرقان انت۔ اے ہما بلاہیں جنگ انت مسلمانانی تاریخ تہا۔ رب کریم سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان۔ تو اے یک عظیم غزوہ، یک عظیم جنگے مسلمانانی تاریخ تہا۔ اور اش تہا مارا بازیں درسے رسی، بازیں عبرتے رسی، بازیں فائدہ رسی۔ ما بزاننت کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ دومی سالا ماہ رمضان المبارک ءِ 17 تاریخ ءَ، منا کہ ماہ رمضان ءِ 17 تاریخ ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ دومی سالا واقع بیتگ۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حال سر بی کہ یک قافلہ قریش ءِ چہ ملک شام ءَ چہ درتکگ و روگائیں دیم پہ مکہ شریف نیمگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین وتی ہمراہ کتاں اور درتکاں تاکہ ما ہمے قریش ءِ اے قافلہ ءِ سرا حملہ بکننت۔ اور اشانی مستر حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ، لیکن آ ٹیما مسلمانے نہ۔ تو شاہد ہمشے کہ اے قافلہ مسلمانانی دستاں چی بچے، لیکن قریش ءِ مردمانا اصرار کو کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اور صحابہ کرامانی رضی اللہ عنہم اجمعین آیانی مقابلہ جنگ بکناں۔ تکبراً آیانا اے فیصلہ کتگا، حتیٰ کہ ابو جہل ءَ چی گو، گوشتے کہ ما واپس نہ رویں، ما رویں میدان بدر ءَ، سے روچا ما ہمودا بیں، ہشتر کشنت، ہمودا ورنت و چرنت و ہمودا والعیاذ باللہ ما شراب ہوں وریں، تاکہ اور عرب مئے باریگا گوش بدارنت اور مارا چی ابدی آباد چہ مارا چی بترسنت۔ بمقابلہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین حال داتاں کہ رب العالمین سبحانہ وتعالی وعدہ کتگ، اما قریش قافلہ اشانا رسیت یا انا قریش، بمعنی کہ اما مال غنیمت رسی بغیر قتالا ہمے قافلہ چی، یا کہ انا رب العالمین اشانا فتح مبین دنت، اشانا نصرت دنت قریش مقابلہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرامانی گوما مشورہ کو، صحابہ کرامانی تعداد کم انت، 300 و چیزیاں، روایتاں تہا اتکا 313، صحیح مسلم روایت تہا اتکا کہ 319 تا صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین، بمقابلہ مشرکین 1000 مشرک انت، قریش مردم 1000 انت۔ تو شاہد ہمشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرامانی گوما مشورہ کو، چاری کہ صحابہ کرام چی گوشنت، چی مشورہ دیاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دائما صحابہ کرامانی گوما مشورہ کتگ۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ مشورہ کنگا انت، رب العالمین سبحانہ و تعالی حکم سرا عمل کنگا انت۔ رب العالمین حکم داتگ۔ رب العالمین سورۃ قرآن پاک تہا ارشاد فرمائنی، وشاورهم فی الامر۔ سورۃ آل عمران آیت نمبر 159۔ حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ما شما درست زانیں کہ مشورہانی محتاج نہ انت، لیکن اشی باوجود ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم لوٹی کہ امت، پیغمبر صلی اللہ علیہ وسلم امت چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بسکاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم نمونہ انت مئے علیہ الصلوۃ والسلام، تاکہ ما ہم وہدے کہ کارے کنیں یا کہ انا فیصلہ لوٹیں زیریں، ما ہم مشورہ بکنیں۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی گوما مشورہ کو، تو حضرت مقداد ابن عمرو رضی اللہ تعالی عنہ پاد ات، گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بریں، ما تی ہمراہ انت، اور ما نہ گوشیں کہ انچو کہ بنو اسرائیل حضرت موسی علیہ السلام واسطہ گوشتگا، فاذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ نا واجہ، ما ترا اے وڑا نہ گوشیں، قسم وارتے رب العالمین سبحانہ و تعالی۔ واجہ انگا تو مارا بزیرے و برک الغماد بروے۔ برک الغماد گوشنت کہ یک جاگہے مکہ چی 5 روچ دیرتر انت دریائے نیمگا۔ و لہتے گوشاں کہ اے یک بازاری نام انت ملک یمن تہا۔ تو گوشی واجہ انگا تو مارا ہمودا ہم ببرے، ما تی ہمراہ انت، تو ہمودا ما جنگ کنیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائیں کہ مردماں شما چی گوشے، باریں چی مشورہ دے؟ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم مراد انصار مدینہ تاں۔ انصار مدینہ ہم سرپد بیتاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اشارہ ہمائی نیمگا انت، پرچا کہ آئینا چی چیز سرا مبایعت کتگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیعت کتگا کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم کمکا بکننت، نصرتا بکننت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بباں علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مشورہ کنگا انت، اشانا حیال پرینگا انت ہما بیعت۔ تو اشانی مستر پاد ات، حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ، گوشتی واجہ اشارہ چو ہمے وڑا انت کہ تو مارا گوں مخاطب ئے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، بلے ہو۔ حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، واجہ من چہ انصار مدینہ نیمگا ترا گوشگا آیاں۔ واجہ مئے مال تئی واسطہ قربان ایں، مئے مالاں بزیر ہمینچو کہ ترا زیرگی انت۔ و ہرچ حکمے واجہ تو مارا دئے، آ حکم مئے سر و چمان انت۔ واجہ تو دیما بکنز، ما تئی ہمراہ انت۔ پدا قسم وارتی، گوشی، واجہ انگا تو اے دریا ءَ ہوں بروئے، ما تئی گوما تئی ہمراہ انت۔ انگا جنگ دریا ءِ تہا ببی، ما تئی ہمراہ انت۔ اور یکے ہوں چہ مارا چہ پشتا نکنزی۔ اور گوشتی، واجہ ما جنگ ءِ تہا بہادر انت و ما صبر کن انت۔ و گوشتی، رب العالمین ترا ہما چیزا واجہ پیش بداریت، وہدے کہ بعدا ما میدان جنگا کہ اوشتیں، تو مارا گندے تئی چم سرد بباں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم خوش بیت علیہ الصلوۃ والسلام، وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ انصار مدینہ چی اے الفاظ گوش داشتاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ خوش بیتا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم دیم مبارک گویا کہ تو گوشتا کہ مثل ماہ ٹکری۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ برنے اور بشارت ہم دا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ رب العالمین سبحانہ وتعالی وعدہ کتگ، اما اشانا مال غنیمت ملی چہ قریش قافلہ بغیر جنگا، یا ان رب العالمین سبحانہ وتعالی اشانا نصرت دنت و اشانا فتح مبین دنت اور اشانا کامیاب کنت اور قریش جو مشرکاں رب العالمین آیانا ہلاک کنت، آیانا ذلیل و خوار کنت اور آ شکست ورا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما انی گندگا آیاں، رب العالمین قسم وارتی گوشتی، ما گندگا آیاں کہ باندا ای جاگہا فلان مردم جنگ بی، ای جاگہا فلان مردم جنگ بی۔ و ہم پورا ہمے وڑا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، بانداتی روچا جو جنگ روچا ہمے وڑا بیت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی ہمراہ انت رضی اللہ عنہم اجمعین و شتاں میدان بدرا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مشورہ کو، یک جاگہی نازل بیت۔ وہدے کہ مشرک ظاہر بیتا اور دوئیں صف نی یا دومیگا گندگایاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ رب العالمین چی دعا لوٹے۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ای پورے شپا پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ رب العالمین دعا لوٹے۔ بمعنی کہ جنگ شپا، باندا جنگ انت، ہمے شپا، اشپی شپا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ رب العالمین چی دعا لوٹت سبحانہ و تعالی چی۔ حتی کہ ای شپا درستیں صحابہ کرام وابتاں، الا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہاگائیں تو دعا لوٹگائیں، گو کثرت گوما، گو الحاح گوما رب العالمین دعا لوٹگائیں سبحانہ و تعالی چی۔ حتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جو رداء مبارک کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کوپگ مبارک سرایا آ کپت، انچو کہ روایتاں تہا کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، صدیق امتا رضی اللہ تعالی عنہ، ہمے چادری زرت اور پیغمبر صلی اللہ علیہ وسلم کوپگانی سرا پدا ایر کو، گوشتی کہ واجہ بس ایں، رب العالمین سبحانہ و تعالی چی دعایاں قبول کنت، پرچہ کہ رب العالمین ترا وعدہ کتا سبحانہ و تعالی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک کسانی غفوہ زرت، واب کپت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا پاد اتک اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای آیت تلاوت کنگا انت، سیهزم الجمع ویولون الدبر۔ پدا رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دست مبارک گوما ریک زو علیہ الصلوۃ والسلام، پدا ہمے ریک زورتا ریتکا ہمے مشرکانی سرا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ شاہت الوجوہ، چوشیں یک مردمے پش نہ کپت الا آ انسان چمان تھا اے ریک شتاں۔ تو آ مشغول بیتاں، مصروف بیتاں گوں ہمے ریکانی گوما کہ ان چماں شتاں، اور مسلمان نی مصروف انت و مشغول انت اشانی کشگا، اشانی قتالا۔ اور اے جنگ تہا ابلیس ملعون اشانی ہمراہ انت، اشانی گوما گون انت گوں۔ اور ابلیس ملعون قریش مردم وعدہ کتگ تا، ہمے چیز این دل تہا ما کتگ تی کہ گوشتی کہ شمارا کس نہ با، شما چہ درستاں چہ ٹینترے اور ما شمے ہمراہ آں۔ لیکن وہدے کہ دوئیں صف کہ جمع بیتاں، قتال شروع بیت، شیطان دی، ابلیس دی ملعون کہ رب العالمین سبحانہ و تعالی فرشتہ کرام نازل فرمائیتاں۔ بلے ہو، جنگ بدر تہا فرشتہ کرام ہم بہر زرتگ۔ تو وہدے کہ آئی فرشتہ کرام دیتا، نی ذلیل و خوار بی۔ تتک گوشیت کہ انی بریء منکم، قریش مردماں گوشی من چہ شمارا چہ بری آں، انی ارا ما لا ترون، ما ہما چیزا کہ گندگا ایں شما نہ گندگا ئے، بزاں فرشتہ کرام گندگا انت۔ اور اے جو قصہ ایں جنگ بدر، رب العالمین سبحانہ وتعالی سورۃ الانفال تہا ذکر کتا مفصلا۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام وعظ و نصیحت کتا، ترغیب داتا جہاد و قتال۔ حتی کہ صحیح مسلم تہا کہ حضرت عمیر ابن الحمام الانصاری رضی اللہ تعالی عنہ اشتاتا اور لہتے نا اش دستا انت و ہمے نایاں ورگا انت۔ گوشتی کہ واجہ تو مارا جنت بشارتا دیگائے اور زندگی سک دراج ایں، انگا ما باقی بباں تاکہ ما اے نایاں براں۔ تو اے صحابی جلیلا نا چگل داتا شت۔ مسلمانانی گوما اللہ ءِ راہ ءَ ایشی جہاد کر، جنگ بدر تہا پدا شہید بیت۔ اے صحابی جلیل جنگ بدر تہا شہید بیت رضی اللہ تعالی عنہ۔ تو شاہد ہمشی کہ رب العالمین سبحانہ و تعالی وتی جو اولیاء تن، رب العالمین ولی صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین نصرت داتا، رب العالمین کامیاب کتا، فتح مبین داتا، بمقابلہ مشرک اشان شکست و ذلیل و خوار بیتا۔ اشانی تہا 70 مردم چہ مشرکاں جنگ بی، ہلاک کنگ بی و ہمے وڑا 70 مشرک مسلماناں دستگیر کو اور اشانی بلاہیں بلاہیں سردار، قریش بلاہیں بلاہیں سردار ہلاک کنگ بیتاں، جنگ بیتاں۔ اور آئی ءَ چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ شریف تہا داخل بی علیہ الصلوۃ والسلام، ہر یک دشمنے نی چہ مسلماناں چہ ترسگا انت، حتیٰ کہ بازیں مردم یا مدینہ شریف تہا پد رندا دین اسلام قبول کو۔ تو اے جو جنگ انت غزوہ بدر، اے یک بلاہیں خیریا، یک عظیم نصرتیا رب العالمین نیمگا سبحانہ و تعالی گا کہ رب العالمین سبحانہ و تعالی اے فتح مبین مسلمانانی نصیبا کو، بمقابلہ قریش مشرکانا شکست وا اور آ ذلیل و خوار بیتاں۔ تو اے بہرحال خلاصہ جنگ بدر، حالانکہ جنگ بدر انچو کہ من گوشتگا کہ یک عظیم جنگے مسلمانانی تاریخ تہا اور آ اولی جنگ انت مسلمانانی تاریخ تہا۔ جنگ بدر اولی جنگ انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سالا واقع بیتا، لہذا انگا کہ لوٹی کہ گیشتر تفصیل گوما اے جنگ بابتا زانت، آ سیرت کتابا بوانی یا کہ انا سورۃ الانفالا گو ترجمہ و تفسیر گوما بوانیت تاکہ آ مزید استفادہ حاصل بکنت۔ و دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیش چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔